عزيز قلبي الذي بجنبي صاحب المدونة الجامعة فضيلة الشيخ المحدث العارف بالله الشيخ محمد تقي العثماني. سارا عالم کرے ادب تیرا، شیخ الاسلام ہے لقب تیرا. أتممنا دراستنا وقراءتنا بما فيه أقوال رسول الله صلى الله عليه وسلم حيث قال: کیوں مفسر تجھے بناتا پھر گر نہ کرتا پسند رب تیرا. تو ہے فخر عجم بہر صورت، مان لو ہاں نہ کیوں.